ضلع کیچے دمک بولیدہ ساچ اسکول بولیدہ چیردستیا سپاہی والا یک آگہی واقع کنک بود۔ اے واقعہ ساچ اسکول بولیدہ درد دم پدم روان بود۔ چارائے سرا سر بت بندہ تا ساچے نو دربراں گو وتی استادہ نی گوما کاغذ کچرا تگا روڑے سرا کپتگین چیز چس کتنت ڈسٹبینہ کتنت مخلوقارا را پیش داشت۔ ایشی چی رند نو دربراں گوں ہلکے کماش دکانداراں سرپدی دات گوشت سپاہی کنک ہچ گران نہ انت ہر کسی گوما کنک بیت واہ دم نہ لگیت بازارے مخلوقا گوں دزبندی انت وتی دکانانی دیما کارٹون ٹنوک کوہنے ڈرم ایر بکنند کچرا ہم مان بکنند وتی لوگے گونڈواں ہم سوج سر بکنند لوگانی دپا ڈسٹبن ایر بکنند آب زیادہ مریچنت اچی سببا گٹر باز جوڑ بیت۔ گڈ سرا ساچ اسکولے پرنسپل صدام صاحبہ گوں بولیدہ مخلوقا گوں تران کنانا گوشت کہ اسکولے گونڈوانی مرچی آہگے مول و مراد بازارانی تہا صفائی عیالداری حوالہ سرپدی دیے گی انت پرچہ بازارانی تہا بلائیں کساسیا کچرا استند ایشی سبب ذمہ داری میونسپل کمیٹی آدھگے ذمہ دار مردمانی انت بلے او ہمارا گیشا چے گیش صفائی عیالداری کنے انت ذمہ دارا مجبور کنے انت آئیا گوشت کہ ہمیں سوچ کے ساچے بندات کنک بتگ ای سوچ ہر جاگہ ہر بازارا ہر میتگا دمکاں شمارا سر کنگی انت مسجد اسپتال بازار ہوٹل ہر جائے ہست انت صفائی حوالہ سرپدی دیے گی انت آ روچ دور نہ انت بولیدہ دمک بازار صاف شوق